أدي سابقا بزركب استوديونا عز السلام تانا تقبل خبرات قتاتلتي زين كابي تبي أستلج تلفزيون في النوزين إنه المكتة لكم زعدم مرت كبرومين لا على وقت ما كنا زركب وهم في الحي اللي تقرأي بس اللي على السودان نتحجزوا السودان يقعدون داقم ودباي كايدم هاللوم نبرت الخبابي نيسات قليت أم اب كبابي دوب ايتيو السودان زغموط ايتوبيا وين كمز قلت وام اب زن كل تمعال تطرح بقى ما يتقود صرف ليات حي الكل تقرأي حمدايت مئتوامن مسوم دمال علوت مكونات كم زركب وام قلت وام زن بقى ما يتقود صرف ليات حي الكل تقرأي نسراو السودان ايدوم اب مهاب كم زركبون اتكم كركبون زعوي يقن سوء كتير اب زبال تاكا ياتو خمزلو يقلت اللهم زن فليات حي الكل تقرأي بسنكيت اميتن ما يتمن اب كبيت اقم كم زلوون تقاليتهم. مكل خال سراوت إتابيا زركب اللو حبريتا زيس ونعو سودان أويان إتابيا أويان مهلوهم دحر مقلات. زون فليات حيلي بزوم سليان ناتم رحونا بسودان يقول عزو خمزة اللو قاليتهم. لعلوت مكون ناتن حلوتهم بمكل خال سراوت أبا قدام والدبا كم زتخردنو يقول لس اللوم. ليتنا جنرال سارك عن قبرن سأي ليترات جنرال تاد سوردن كومون ناي ايتم اللزينو مخاري بمخان كسر حس انهو هالك عز اقايبرها ابا قدام والد باب زركب بعتي مسوحودات بتقوات بمكل خال سراو يتخيبهم كم زلو يقلت اللهم لم لا جنرال مكون نوچو دبرزيون مچمر باون ساعت بسلام اي منجد اجون لمستت فقاد انياكونا براتشين كفتنو ماني نيوم بزايت ساسات طفات هايل لا يقب هايل بسلام اي منجد لمنجست اجون ستو بمنجست بكور بميست ባጫ መሰረት የህገወጥነቱ የሚረጋገጥበት ሁኔታ ይኖራል የሚያወጣቸው እጅ መስጠቱ ጉዳይ ነው እንደምታቀው ብዙ ቦታዎች ላይ ተንከራተዋል ጫካ ገብቷል ጉርጓድም ገብቷል ከገቡበት ጉርጓድም ጭምር ጀግናው ሰራይታችን እየያዛቸው ስለሆነ ስለዚህ ብቻኛ አማራጭ ከተጠቀሙበት ይሄ ለነሱ እንደ ትልቅ አድቫንቴጅ የሚቆጠር ነው ስለዚህ አሁንም በሰላማዊ መንገድ እጅ መስጠቱ ጉዳይ ለተራ ተዋጊውም ለጀነራል መኮንኑም ለፖለቲካ አመራሩም ጭምር የሚያካትት ጥሪ ነው ምናልባት ይሄንን በአግባቡ የተጠቀሙበት በአሁኑ ሰዓት እያየው ነው ያለው በሰላም ወደ ሰራይታችን እጅ ሰጥተዋል የቀሩት ደግሞ ተወደደም ተጠላም የህግ የበላይነት መረጋገጥ ስላለበት በገቡበት ቦታ ሁሉ ተገብቶ መያዛቸው የማይቀር ሁኔታ ነው ያለው እዞም ለዓሉት መርህነት ህወሓት ካብቲ ዝተሓቡሉ በዓቲ ብህወቶም ኢዶም ንምክልኻል ሰራዊት ንኽቡ መፀዋዕታት ውሃይዎም ከም ዘሎን ኣይኮነን ዕጫ ቀዳሞት ክበፅሖም ከም ዝኽእልን ስጉምቲ ከም ዝውሰደሉ ከም ዝፍለጥ እዞም መርሕነት ህወሓት ምንስያት ትግራይ ምውዳብን ምዕጣቕን ተዋፊሮም ከም ዝፅንሑ ዝፍለጥ ኮይኑ ናብ ገዳም ዋልድባ ከኣትዉ ዝኽኣሉ ግን ሂወቶም ንምድሓን ከም ዝኾነ ተፈሊጡ እቶም ሓደ ናይ ምዕራብ እዝ ምክትል ኣዛዚ ነበር መጀር ጀነራል መሓመድ ዕሻ ዘይኑ እንትኾኑ እቶም ካልኣይ ድማ ናይ ምዕራብ እዝ ብርጌደር ጀነራል ሙልጌታ በርሀ እዮም አንይፋ ያደረግነው ሁለቱ ጀነራሎች ቀደም ብሎ በመከላከያ በተለያየ ኃላፊነት ቦታ ላይ የነበሩ ናቸው ጀነራል መሐመድ ኢሻ ያው ቀደም ብሎ መራብዝ ምክትል አዛዥ ኦፕሬሽን የነበረ ነው በኋላም በህብረት ዘመቻ ዋና መምሪያ ኃላፊ ሆኖ በክብር በብረታ ነው የተሰናበተው ብርጌጀር ሙሉጌታ በርሄም የምስራቅ እዝ ምክትል አዛዥ ኦፕሬሽን የነበረ በጡረታ የወጣና ጁንታው ወደ መቀሌ ሄዶ የክህደት ጥቃት ለመፈጸም በሚያደርገው ዝግጅት ላይ ሄዶ እዛ ሲያደራጁ ሲያሰለጥኑና በውጊያውም ሲመሩ የነበሩ ናቸው ስለዚህ ከመጨረሻው ተዋግተው ጁንታው ሲበተን አብረው ወደ ጫካ የገቡና አሁን መጨረሻ ላይ በተደረገው ወንጀለኞችን የማደን ኦፕሬሽን እጃቸውን የሰጡ አመራሮች ናቸው ጀነራል መሐመድ እንደው በውጊያ ነው ወቅት ነበሩ እንግዲህ እጅ ሰጥተዋል ሲባል በራሳቸው ጊዜ መጥተው ነው ወይስ በውጊያው ተሸንፈው ብዙ ምድል ወይም ማምለጥ ስለማይችሉ ነው እጅ ሰጡት ሁሉም እስካሁን በጦርነቱ ላይ ከተደመሰሱት ውጭ የተማረኩትም ሆነ እጅ የሰጡት መጨረሻ ላይ ሁሉንም አማራጭ አማጠው ተጠቅመው ከዚህ በኋላ የትም ቦታ ሄደው ምንም ማድረግ እንደማይችሉና መያዛቸው የማይቀር መሆኑን ሲያውቁ ወስነው ያው ተገደው በሰራዊታችን እንቅስቃሴ ከፈጠረባቸው ጭንቀት እና ሁሉም አካባቢ በሰራዊታችን ቁጥጥር ስር የሆነ ሲሄድ የመጨረሻ አማራጭ ብለው የወሰዱት እርምጃ ነው በሌላ በኩል እዞም አብዘይ ምልከቱም ኩናት ዛአተውን اعتقام نابكونا زئتوهم في حي سراويت مكرخال مغالاات يونهالوا زي فلطوه بزحات نيرم بلوم ابكالي كباب زلو دما مكرخال سراويت برخاتن بين عبده حساس انك كايدب زلو اللوال انتخونهون نازي زي فلطون حواحث زي دفر حيا القوز كم زخونن نوح ايوان تقوسكو شمولوس للسنحن انتخونه نتبعينهم زريقوا حقون زي عاملوا بزحات يوم
ምንስ ላይ አታለው ያስተጣጣቀው ያሰለጠናቸውና ያዘመቷቸው ኃይሎች ናቸው ኢቭን እስከ መቀሌ እስከሚገባ ድረስ የኛ አጥቂ ኃይል በተለያየ ቦታ ላይ ያሉት መቀሌ መያዙን እንኳን በአግባቡ የማያውቁ በጣም ብዙ ነው የነበሩት ወደ ተምቤን ቆላማ ቦታም የሸሸውን ኃይል በማሳደድ ዘመቻው ላይ በሌላ አጫፍ ላይ ያሉትም ያን ሁኔታ በውል የማያውቁና ህውሃት የማይደፈር ትልቅ ግዙፍ ኃይል አድርጎ የተሰራባቸው የረጅም ጊዜ የፕሮፓጋንዳ ስራ እንደሆነ ታውስተው የነበሩና አንዳንድ ጊዜ ኡነታውን ሲያውን ለማመንም ያዳገታቸው ናቸው ስለዚህ በዚህ ሂደት ላይ በየጊዜው በርካታ ሚሊሻና የልዩ ኃይል በየአካባቢው እጅ እየሰጡ ለኢፌድሪ መከላከያ ሰራዊት ትጥቃቸውን እያስረከቡ መጥተዋል አሁን ላይም በየአካባቢው እጅ እየሰጡ ያሉት ብዙ ናቸው ይህ መንግስት የሰጣቸውንም እድል ተጠቅመዋል ምክንያቱም እንደምታውቀው ጠቅላይ ሚኒስትሩ ከመጀመሪያው ጀምሮ በውጊያው ሂደትም ለፖለቲካ አመራሩም ሆነ የታጥቀው ለሚዋጉት ኃይሎች በሰጃቸውን ስጡ በራችን ክፍት ነው ብለው ነበር እና ብዙ ሰው እጅ እየሰጠ ነው ያለው ይህም የጀነራሎቹ የዛሬም የዛው አካል የሆነው ወደፊት ተጣርቶ በዝርዝር በጭምር ያካተተ ሪፖርት የምንሰጣቸው ይሆናል አበ ክልል ትግራይ ዝርከቡ ተጋደልቲ ውድብ ደምት ዝተኣተወልን ሓገዝ መብፅዓ ተጠሊምና ክብሉ ንኢሳት ገሊፆም ብመሰረት መንግስቲ ኢትዮጵያ ብዘቕረቦ ፃውዒት ሰላም ልዕሊ 2000 ሰራዊት ደሚት ምእተዎም ዝፍለጥ ኮይኑ ብመንግስቲ ክወሃበኩም እዩ ዝተባሃለ መትከል እግሪ ክሳብ ሕዚ ብዘይምርካቦም ንማሕበራዊ ፀገም የጋጥመና ኣሎ ክብሉ ብስልኪ ንኢሳ ተፍሊጦም ካብቶም ዕጥቆም ፈቲሖም ናብ ውሽጢ ሃገር ዝኣት ኣባላት ተጋደልቲ ደምት የማነ ገብረ መድህንን ደስታ ገብረ መስቀልን ንሶም ብተወሳኺ መንግስቲ ነቶም ኣባላት መትከል እግሪ ንምውሃብ ዝኣት ቃል ክሳብ ሕዚ ኣይፈፀመልናን ክብሉ ከም ስዕብ ገሊፆም ተጋድ ላይ ደስታ ገብረ መስቀል ስኻውን ከም ተጋድ ላይ ደሚት እትውስኸሎ ብዙ እንታይ ኣሎ ኢቦም ኣብ ካሊእ ከባቢ ዝርከቡ ተቃወምቲ ወርሓዊ ሓገዝ ይወሃብ እዮም ንሕና ግና እንረኽቦ ዋል ሓንቲ የለን ክብሉ ከም ስዕብ ገሊፆም ኣብ ክልል ዘሎ ሓደጋ ንድልውነትን ሓላፍነት ተባሂቡ ዘሎ ብዛዕባ ናትኩም ጉዳይ ክከታተል ናቱ ጉዳይ እዩ ብደንቢ ከታትሉ ክወስዶ ዘይመክኣል ዝወስደ ከዓ ኣብ መዓሉ ኣብ መባዕል ሽግር ስለ ዘሎ ዝብል መልሲ ዝወሃበና ንሕና እውን ኣብዚ ናይ ክልል ሓደጋ ንድልውነትን ዝበሃል ንዓና ዝከታተልን ሓላፍነት ዝተዋወን ኣካል ክልና ዋላ ሓንቲ ዝመፀ ነገር የለን ናባኹም ንትግራይ ዝመፀ ሓገዝ የለን ተጋደልቲ ደሚ ተባሂሉ ኣነ ዝፈልጠ ነገር የብለን ገለ ዝብለና እና ንሕና ምንም ነገር ከምዘይተዋወነ ነቲ ፌደራል መንግስቲ ነፍልጥ ኢና ስለዚ ይፈዱ ተባሃል የቐሺ ፌደራል መንግስቲ ቐሺ እንደሚትኢሉ ዝዕድል ድሕር ኮይኑ ተኸታቲሉ ኣብ መዓሊ ይውዕል ዘሎ ስለምንታይ ንዝግቦ ኣካል ተቐሺ ዘ
نخلتي أم أثرات كي نحنا نرهونا هالكلتي أم نرهو في التحقين اللي نكابل درها حالفو مالك هو أبي حدي بتاي بسابر مذكر جوتر هي أبكار كل ما سجلو فنانا أبدا تأنتو تنجروري هنا وعلى نحنا أثرات نوضو دورو أبكار كل ما سجلو رزلو شبغزي تقفلو لذي أبتغرائي جنبنا أبتغرائي نمتر جنبنا فقارو بمتأي في إغرمتكن سفراري دي دقوماز قبر جنبنا بورو سمسون كارك تتكت بي كون نازور جن أحيوة تنجازاني نحشي دران أخذور جن حديث لنا أتوجهين بترجعني إلا أحكم مخانس يفتح دخان مخانس لو يرمي عليه قال أبي كنت أنا أتكلم أبي كلنا كعم تكلم أتجرب غير من هو نيناي كل الحرجة دلنا كن لا يا أخاكم بحد جنزة دلنا كنا غير يلنا كل ما كان ورانا كسر كده هنا كنا خالد وساجد من جنزة يلنا يلنا لا أتوجهين كعمل إسلام سوينا معه إيبنا إينا ينزل دلنا فلذي أحنا أبي بتعمي في فراو زمن قط أكثر بتعمي تشكر أب كتير فجني دلنا فلنتي أكادت كلنا كده فلنتي فتح تجيرو وين صلاتي أصلا حاجة دي كبرة جدا فلنتي أنا ودي حولي سمي خونا له فلذي أحنا ود بتعمي تتجلنا كشاب أي جيرمن ميجاتا من أمريكا ميجاتا تونا أحيانا فلذي أخاد هو ترون عندنا فلذي أحنا أكدت أجلنا كتب شكري هذا لنا من السيد رام كريه أخذ كمتوى له فرايته كتب تجلني ولا فلذي يدغان بوزي دوتيو وفتشون فرايت هدف كنتيو وكان مغان فتح عن تجريه أشكر تجلنا أنا جلد جلد لعلي برسم عن حدا ميلين واقاز اللو مفاوسن التاوتات حكمنا الناب تقرأي تلاقيهم يكفافل اللو تباهيلوم ميسري اجنسن مس بيروت عنا كل تقرأي مس سبقوي اقارات لبعات متحبار اب كل تقرأي حقز مريسكان متعاش الناس وحكم تقول قريت عم اب استقول كبابي تازل الحبر سابق المخلو دحنتو انتعنو انتخورات تقبو خم تقوله منيستي تعنا قريت اللهم منيستي تعنا بتقرأي نزبا سحيز تقولتات كل تفمل سينماب قجل السمياتات عنا ناب تخللي اخو خمزنا باري فلات كسحز المال على بر سبعة حدا مليون واجاز اللي ما فاوسن حكم الناب تخلل نزر كمان مع خلاص كرم فاوس تلاقي خوب نفوس بتلاتنت أبيات عنا تتنا تخففلو يركب تباهيلهم تنتكلات عنا ذهب مسيرة واجل قلت قلت سلام مكبر كاب كرم فاوس التوتات بتوسخي أمبلانسات حوسو حاجز تكنيكين جنزبن النات خير خمس غنون تمنستر قريش اللهم نسيت عنا دكتور ليات عدسة منستر ديتات عنا دكتور درجة راجمان وأنا داخل جنسي كربا فوسن أكلتي كابي أربعة تغسل حموشة ترخلتشن عصر سلسن بمينستر سلام مفريات كامل استمر حيا بيهرا وقجلة متحابر تسوان يوم تقجلة الأوخ أبا عدات مسجزاو من محلار كل تقرأي بمزدهي قلتوف من الله جدولي وقدات عنان كل مدعوز عباتاتنا زغدو من تغنو وسيطاو ملسن مهاب دماء مستفالالي مدارك تأركالات الناس سرحيه يركب تبايلوم أب تقرأين زركبو بعد صوت ميت تقالوا عبركز والوجنات هل اختمك بن زيتن كمثل آخر كوميشنر متكو كسافليت أم حلف الكوميشن صح موارد حاجة تقرأي كوميشنر متكو كسا كم زقلة صوم الحاجة كل تقرأي زو عل عل سلسلة مثل عسرت حار الشحن حموش تم سعر بعد أن كنت العقر خلي كم زل فليت أم أسيبهم من شاك من دناو لا تقرأ كلل يهج ماسكبر زي ما شاون تقتلو بدأت يقرب إنه من الجينيو سكان بالله ولا سوس بتو أساندي فيه أما سمو تو عايز تدس كون تلا كابين وقدر يقربنا يه بدم بعد ما كف استعداد في السلة كولد نتو أمس ملين بلازي كوتشين تدرش مارجي مشيل بداتنا لذي بكرة وفرجت منهم كفتة إلهم نقدر جن ما بكم شهر بزكاية تي تخزين زل أغلي سوساش كون تلا حورج حالة شعاعة مليون لتر زيت بالعن ميتين سبعة عشر سنشحن كل تميتين كون تلا سرناي نمقلة يقع عزال ليلو زم حاجة ذاتها بتخللنا بتتأشيت إيش عنكلت المأكلات مكفل مدمي بصح نابتم تقول سوات بقول بكبت صح كبريد مايلم منهم كفتة إلا نقدر جن ما برتات يعلبن وده كله يقبان الداتا اللي عندو زيجا تدرش مارج لاي زبر مارج يفلقاش نا إن أقولتنا سايينهم أبتي بتقرأي تخيري وفر مخبار حقي سواء كلولا قات موام زبال شو عتم إتش حسابات زر كبوام خلتهات ويحموشتا ميليز دوس أقوم سبات ريدي اتنقراب وخل مدلاو كامز قبرا ونوس يخوم قليت أم اتوفر مخبار حقي كدم مجمارو ابتخل الحادات وشو منتا ميليان سبات حاجز يقبرا لهم منبارو بمزخار كاب منقو أم اتوم حادات ويحادة ميليان تربح سيفتنات منبارو قليت أم أبزحز وانا توم بسنكتي وفري ريدي اتنا بمصباي زاعتو لعلي شو عتم إتش حسابات ك
ቅድሚኡ ዝሕገዝ ዝነበሩ ድማ 1.8 ሚልዮን ሰባትን ብድምሩ ን2.5 ሚልዮን ተሓገዝቲ ዝውዕል እኹል ረድኤት ንምቕራብ ከም ዝተዳለወ ኮሚሽነር ምትኩ ሓቢሮም። እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ ሎም ዝሓዝናዮም ዜናታት ኣብዚ ክንዛዝም ኢና። ምስ ሰርፉ ናይ እሳት መደባት ይሓድገኩም። ወገነይ ግን ሰላም ብርኹም ሸል